Ashraf Mamalik, founder of Dartem. Dartem, c'est une société spécialisée en voix IP et la visioconférence et tout ce qui est en relation avec l'informatique. Un parcours, c'est juste après un bac sciences maths. L'orientation c'était vers l'OFPPT. Bien sûr, la chose اللي كانت حمقى عند la majorité ديال الناس كيفاش سي باك سيونس مات مشيتي للوف بي بي تي مي l'intérêt كان سي كو ندوز لومبلوا ديريكتومون دونك ابري 2 ans ديال لوف بي بي تي اوتوماتيكمون خرجت نخدم اون باراليل درت لا ليسونس اون بي اي et الماستر en management des systèmes d'information. Après les études, avec une société qui est un éditeur des systèmes d'information. Donc, c'est plus consulting, les installations, etc. Donc, j'ai approfondi les systèmes qui sont juste après 2 ans, 2 ans et demi, j'ai une autre société. La spécialité de la société, c'est qu'elle te vend. Donc, ce n'est pas éditeur des systèmes d'information, mais qui achète tout ce qui est système d'information et d'autres managements des systèmes ou les trucs qui sont. Et voilà, après 2 ans et demi avec la société aussi, j'ai officiellement l'entrepreneuriat. Je vais faire l'entrepreneuriat. Alors, principalement, tout ce qui est web. Donc, création des sites web, création des stratégies de communication, plus ou moins. Après, en parallèle, site l'e-commerce. Donc, l'e-commerce, j'ai testé les systèmes de l'e-commerce, COD, l'e-commerce à l'international. Et voilà, après, j'ai la communauté. La réponse ديال هذه سي كو خصنا نرجعوا اصلا قبل كيفاش بديت باش نعرفوا كيفاش قدرات انها تسهل. في لو ديبي ديال لونتربرونيا ديالي سي كو وي سيرت خارج من انتربريز واحد لا جالور واحد الخفه ديال لي جون سي كو غادي تخرج لونتربرونيا مي برومييرمون بوحدك دونك سكي في حتى واحد ما في ظهرك حتى واحد ما معاك انت كطيح وكتنوض راسك وما كتشوفش دي ريزولطا سور بلاص يا با دي جون اللي هما فريمون فايتينك اللي كيعطيوك هذاك الغوتور ديكسبيريونس ديالهم دونك سيتي دور دي استراتيجي اللي تقدر تيستي 3 4 ديال لي تيست باش تشوف واش تخدم لك وحده ولا ما تخدمش لك. باغ كونطخ كو هنا غادي نرجع هادشي يقدر يجاوبنا على لا فالور ديال لا كوميونيتي. C'est que, premièrement, la chose la plus importante pour moi, c'est qu'il y a une équipe. Il y a une équipe qui a le même objectif entrepreneurial. Psychiquement, un rôle plus important dans la partie psychique, c'est qu'il y a des gens qui sont معاك, il y a des gens qui sont خدامين كلهم في le même objectif. هذه بوحدها كتحسسك بالله راك assuré. Deuxième des choses très important, c'est qu'il y a un mentoring. الناس اللي مجربين المنتورين غادي يعرفوا لا فالور ديالو سي كو كاين كيلكان كيقول لك فوالا ها ليطاب الاولى ها ليطاب الثانيه ها ليطاب الثالثه ها كيفاش خاصك تمشي في هذا لو سونس ها كيفاش خاصك تغياجي في هاد لا فاز هذه من هاد لا بارتي هذه حتى هي لا جوز اللي هي بلوز امبورطونط. زيد عليها ماشي راسك خاصك دير كلشي دونك راسك خاصك دير كلشي غادي تبقى راسك ولا يلاه تشد مارشي وبقيتي معاه حتى مشى لك العام. سي كو يا دي جون اللي هما ديفيرسيتي في لي بروفايل ديالهم. عندك دي جون اللي هما دي تري بون كوميرسيال عندك دي جون اللي سون تري بون في لا بارتي تكنيك عندك دي جون اللي هما وكلهم كتحس بهم ديالك ومعاك. دونك هذه باغمي لي شوز اللي هما تري امبورطون فريمون. فوالا دونك راه خصني ليست ديك الساعات اللي جيت نهضر لكم اون ديتاي. بون دارتيم كيفاش بدات لا مارك ديال دارتيم سي كو بدات افيك دي بتي كليون
مي مازال دابا تنخدموا حتى هذوك لي بتي كليون مي دازت من واحد لافاز سي كو كانت خاصها تغاردي لو فون دو رولمون ديالها دونك لا شوز هذاك هو لو ديفي اللي كان كبير. دابا تندويو الحمد لله يا لارج ليست كليونتيل اللي فون كونفيونس ا دارتيم. اوني فيير حيت خدامين معاهم ولينا كنفكروا سي بلوس شيفر دافير سي بلوس اوغمونطاسيون دو شيفر دافير سي بلوس لوفرتور على الانترناسيونال. ما بقاش بحال لو ديبي سي جوست تفكر كيفاش لو فون دو رولمون كيفاش خاصها تخرج راسها اكسيتيرا. فوالا la question ça peut être posée شنو قادره الكوميونيتي تعطي le monde entier. C'est pas juste le Maroc mais je réponds à la partie marocaine. Plus important pour moi c'est le taux de réussite de l'accompagnement. C'est que j'ai la communauté غادي تدخل في واحد l'accompagnement je te garantis à plus que 80% ou bien 90% que غادي توصل par rapport à une autre incubation اللي تكون كنتي دزتي منها. La communauté pour moi parmi les rares programmes اللي vraiment عندهم واحد la bonne exécution ديال la stratégie royale في l'entrepreneuriat. C'est qu'il y a une stratégie royale اللي باغا تنزل l'entrepreneuriat encourager les jeunes entrepreneurs باش يقدروا يمشيو في les programmes ديالهم. Donc la communauté pour moi c'est que غادا avec واحد l'alignement efficace, efficiente باش يقدر ينزل لا استراتيجي رويال في لو كوتي انتربرونيال. ان جون انتربرونور باغي تلونسا في الانتربرونيا كتفكر فيها اكسيون هبط ما تفكرش فيها بزاف اكزيكوتي شوفها في الواقع شوفها في التيران عاوتاني صحح عاوتاني دير لاكسيون. سي لاكسيون اللي غادا تبين لك سي لاكسيون اللي غتقول لك نزل ما غتلقاهاش مفرشه بالورد مي عاوتاني ما كاينش الشوك طريق صافا مي هبط لاكسيون. بغيت نرجع ناكد على لا فاز البلوز امبورطونت في الباركور انتربرونيال ديال نيمبورط كيل بيرسون سي المينتورين. و à cette occasion-là, je vous remercie le mentor. Vraiment, l'importance اللي كان عنده في الباركور انتربرونيال ديالي سي كو الا ما ربحنيش يربحني واحد 4 سنين ولا 5 سنين اللي كنت نقدر نبقى كنتقاتل فيها راسي عاد باش نوصل لواحد لو ريزولطا اكس.